تو کم ہی ہے، ساڑے اتھے بھی دوندا ہے، خالی میں تے دس کرو۔ رستہ یہ تو 40، 45 زیادہ بہتر۔ یہ چوگا ہے۔ جڑے میں آخری دے پیسے، دیو پیسے۔ دے پیسے۔ 65 گھنٹہ نا میں 51 بھی نو دینا۔ اس نی کیا کوئی ڈیمانڈ ہے؟ کیڑی جگہ تو آئے ہو؟ گجرات تو۔ اچھا، اچھا، اچھا۔ کتنے آندے سنے؟ جی؟ کتنے آندے سنے؟ چار ہی سن۔ چار سن۔ اے میرپور مویشی منڈی چ اجے وی جانور کچھ موجود ہن اور بکرے وی ہن، تکن لگے ہو بیڑا وی ہے۔ اے بھائی ہور گجرات تو آئے ہوئے لے کے۔ اگر کسے کی ضرورت ہوئے تے کل 12 بجے تک اتھی موجود ہن۔ 0348 8369688۔ ٹھیک ہو گیا۔ کل نی ریکارڈ گرمی تو بعد اللہ تعالیٰ نی رحمت، بدل گجنے نی آوازاں آئی رہی نے۔ رستے نے سو سارے ویو تکے نے اور ڈائریکٹ اساں اتھوں آئی گئے ہاں بنلی روڈ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بال ہو؟ امید کرنا کہ تساں سارے بال ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ماڑی طرفوں تساں ساریاں کی عید نا دوسرا دن بہت بہت مبارک۔ امید کرنا کہ تساں نا کل نا دن بڑا اچھا گزریا ہوسی۔ اصل پاکستان وچ کل نا دن بڑا اچھا گزریا ماشاءاللہ، لیکن گرمی جڑی سی نا اس نا ریکارڈ ٹوٹا ہے۔ یقین کرسو کہ کل پورا دن جڑا نا او گرمی بالکل نہیں گھٹی، 43، 44 تک ٹمپریچر بھی گیا ہوا ہے۔ اور اج الحمدللہ صبح صبح نا ٹائم ہے، عید نا دوسرا دن، اور تساں کی لے کے جائی رہیا واں بنلی روڈا پر۔ اگے تھوڑا ہی سفر رہی گیا ہوا ہے، اگے مویشی منڈی ہے، اور اس دن بھی تساں کی ساری صورتحال دسی سی۔ اور اج جناب جلی کے تکنے آں کہ کیا صورتحال ہے۔ اج بھی جناب قربانی نے جانور اس جگہ پر ہن یا بندے لے کے گئے، کیا صورتحال ہے یا کوئی گاہک شاہک آئی رہے، ساری صورتحال تساں نال شیئر کرساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر لو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جائی رہے ہیں اساں مویشی منڈی اور تکنے آں کہ اج جناب کیا صورتحال ہے۔ عید نے دوسرے روز بھی اتھا بندے آئے نہیں یا نہیں۔ جی ویورز، تکن لگے سو منڈی جڑی ہے نا، میکسیمم خالی ہوئی گئی ہے، چند ایک بندے اتھے ہن موجود۔ تساں کی ادھروں وزٹ کرائی لوانا، پھر واپسی جلنے آں انہاں کول اور تکنے آں کہ کیا کوئی صورتحال ہے۔ اس نے اندر بھی ایک دو ڈیرے ہن۔ بالکل۔ بیڑے کوئی کھلتے نظر آئی رہے۔ اے مین انٹرنس ہے منڈی نی۔ اچھا، اتھوں جلنے آں اندر۔ دو دن پہلے تک تکی سی صورتحال، اور اج عید نا دوسرا دن ہے۔ زیادہ تر جڑے وپاری نے، وہ واپس لے گئے۔ اے ہے جناب، جلنے انہاں کول اور تکنے آں کہ کیا بانے نے۔ جی جناب، واپس اپر جلنے آں، کیونکہ اس جگہ پر بندہ کوئی بھی نہیں موجود۔ ترے چار بیڑے بدھے ہیں، نہیں لگنا وہ بھی کوئی بندہ ادھر واپس آیا اوپر۔ ادھر جناب پارٹیاں آئی ہیں، اج بھی جناب بکرا خریدن لگے ہیں۔ اچھو تساں کی دسنے ہیں کہ کس طرح سودا شودا کرنے پے یا چیک شیک کرن لگے ہوئے ہیں۔ اچھو۔ دسو، دسو، دسو۔ قربانی کرنی تے گل نہیں بھائی۔ انشاءاللہ، جے نصیب ہے تساں نے بھی تاں اساں اللہ پاک تیرے نصیب کرے بھائی۔ دسو۔ ٹھیک، ٹھیک، ٹھیک ہے۔ تساں اپنی ایک آخری دسنا کہ اس تو تھلے سے نہیں، سمجھ آ جانی ہے۔ اصل والے تاں بیٹھے ہو، تاں رولا ایویں ہوئی جانا، مقصد نہیں اتنا میں نہیں بکنا۔ باقی نصیب ہن تساں نے۔ وہ بھی دسو، دسو۔ وہ نہیں جی، 70 ہے، وہ ٹلنے ٹلنے 60 پر آئی جانا، اور تساں 75 سٹارٹ کرنے، بکن نہیں لگا۔ نہیں، نہیں، غریب میں پتہ ہے، غریب بندہ، غریب بندہ۔ یہ ادرا سرا سی تے بکریاں وچ سی۔ ہاں، بھیڈو بن گئے ہیں۔ پہلاں بکرے ہونے ہونے سن چھکے ہوئے، ہن بھیڈو بن گئے ہیں۔ تو تو کم ہی ہے سارے، تے بھی دوندا وا، خالی میٹھے تے دس کرو۔ دوستا، یہ تو 40، 45 زیادہ بہتر۔ یہ چوگا وے۔ چوگے تے دندے بکرے نی کوئی گل کوئی گل نہیں ہونی۔ نہ، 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 غلط بیانی نہیں کرنی کہ دوندا۔ میں بھائی، تسی میں خالی پوچھا، تساں جی دوندا۔ یہ چوگا۔ اتنا تو مینوں ہی پتہ ہے، میں چار دن منڈی میں۔ اچھا، دس کتنے پیسے نہیں ہے؟ چھوڑ، ادھر آ، چھوڑ۔ ٹھیک ہے، پر جڑے میں آخر دے پیسے، دیو پیسے، دے پیسے۔ نہیں پوچھنا۔ اکو، اکو۔ دے، دے، دے۔ دے۔ او نہیں، نہیں، بس اتنی ہی ہے، بس۔ دے پیسے۔ 65 شینٹا نا میں 51 بھی نو دینا، 50 دیسوں۔ پھر بھی رولا پان لگے ہیں بھائی۔ 65 نے چاچے کی تو لگے، نہیں دینا۔ 50 دیا چاچا۔ ہیلو، چلو۔ ہن چاچا تو سن، سسرانا۔ او جان دیو جی، آخری دیہاڑا وے۔ او جان دیو جی، آخری دیہاڑا وے، جان دیو نے کیا کرنے۔ کو پیار محبت بولو تساں وی نال۔ کونی جی، سودا جیڑا نا رہ گیا۔ اس بکرے نا منگنے سن 75۔ آ دیکھو۔ یہ دوندا نہیں ہے، چوگا ہوئے۔ میں 65 آکھیا ہی۔ 65 شیٹ کوئی نہیں آ۔ 50 بھی روپیہ بھی فالتو ہونا۔ ہلو، 70 ہو گئے، چلو، لا دے۔ 50 چ لے لے۔ ہاں جی، کلا رہ گیا۔ اس نیاں وی خدمتاں کرن لگے نے، پٹھے شٹھے پائے ہوئے نے۔ اس نی کیا کوئی ڈیمانڈ ہے؟ 2,70,000۔ اس کا مطلب ہے گھٹی گیا اج ریٹ؟ یہ اج نی دیہاڑی ہے، کل وی کھلسو؟ کل وی اسو؟ کل ٹر جانا، 12 بجے ہونی ہے۔ اچھا، کل ٹر جانا۔ کیڑی جگہ تو آئے ہو؟ جی، تو گجرات ہاں۔ گجرات تو؟ اچھا، اچھا، اچھا۔ کتنے آندے سنے؟ جی؟ کتنے آندے سنے؟ چار ہی آندے۔ چار سن؟ چار چوں ایک ہی رہی گیا۔ چلو، اللہ کرے جی، اج بکی جائے 2,70,000 نا۔ جناب، جس طرح کہ تساں دسیا نا کہ میرپور مویشی منڈی چ اجے وی جانور کچھ موجود ہن اور بکرے وی ہن، تکن لگے ہو بیڑا وی ہے۔ اے بھائی ہور گجرات تو آئے ہوئے لے کے۔ اگر کسے کی ضرورت ہوئے تے کل 12 بجے تک اتھی موجود ہن۔ 348 83698۔ ٹھیک ہوئی گیا جی۔ ویورز، اس کی نمبر وی دسیا ہوا ہے بھائی ہوراں نا، تے ہن کسے بندے کی اگر رابطہ کرنا ہوئے تے اتھا آئی سکنا ہوئے۔ باقی ہن اچھو جلنے آں مزید اگے، اسیں دسنے آں پہاڑی بکرے۔ بندے اجے وی کچھ آئے ہوئے نے اس جگہ وچ، کچھ بندے جنہاں نہیں نہ خریدی ہے، قربانی جانور او اج خریدن لگے ہوئے نے۔ صبح صبح نا ٹائم ہے اور موسم جیہڑا نا جے بہتر ہے، دیہاڑی تے بالکل نکلن ہی نہیں ہونا گھروں۔ اے تکنے پئے او۔ اے چٹے بکرے وی ہین جناب، براؤن وی ہین، بلیک وی ہین۔ اے وی جناب بالکل مین روڈ ہے نا جیہڑی، اے سامنے دربار ہے، اس دربار نے بالکل اپوزٹ سائیڈ ہے۔ اتھے نارمل اتوار آلے دیہاڑے وی نا، ہر اتوار کی وی منڈی لگنی ہے اتھے۔ ہاں جی، چیک کرنے۔ باقی اس سائیڈ پر نا، اے پہاڑی بکرے نے۔ گل دسو یار، جس ٹائم تریا رلیا نا۔ ٹھیک ہے۔ اے دوندا بکرا پکڑ لیا یار۔ اے چوگا ہے۔ اے چوگا ہے۔ اے چوگا ہے۔ اس نے دسیا نا تساں کی۔ باقی جیہڑے نا، ہاں۔ اس کی چھوڑ گئے، اس کی، او سارے چوگے نے۔ غلط گل نہیں کرنی۔ اے گل تے منہ وچ بندہ سجی تک دے، بے عزت ہویا، مقصد اے بروٹا ہے، دوندا۔ اے دوندا۔ اسی منڈی والا۔ او وی چوگا۔ او وی چوگا۔ او وی چوگا۔ او چوگا۔ نہ، نہ، اے دوندا۔ ادھر ہور پارٹی آئی گئی ہے جناب، لئی کے کانگڑے تو بندے آئے نے۔ اے تکنے پئے، ہولے ہولے بکرے نے۔ اے واحد دمبا جی پوری منڈی نے اندر، چٹا دمبا۔ باقی تساں دسے نے پہاڑی بکرے وی، بہڑے وی، تے دوئے بکرے وی ہین جناب، دوندے شوندے وی ہے تکو۔ انشاءاللہ عید نا دوسرا دن جیہڑا نا، او پیارا گزرسی۔ امید ایہہ کرنے آں تکو صبح صبح ٹائم اور بارش نی جناب، گرج چمک اور ہلکی ہلکی بوندا باندی سٹارٹ ہوئی گئی ہے میرپور نے اندر۔ جی جناب، اے سی میرپور مویشی منڈی۔ پہلے وی اس نی ساری صورتحال تکی سی اور اج وی جناب اتھے بندے کچھ موجود ہن جیہڑے بھاؤ تاؤ کرن لگے ہوئے ہن، خریدار وی آئی رہے ہن اور جیہڑے نا وپاری وی اتھے بیٹھے ہوئے ہن۔ باقی اے سی اتھے نی جناب اج نی تازہ ترین اپڈیٹ۔ اس ولاگ چ ہن مکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔